جيها جي تيها، مون مارو مڃيا. مون جيڏيون ملير ۾ چونڊين موڪ ميها، منهنجي آهه اها ڪڏهن ڪيرائيندي ڪوٽ کي. اسلام عليڪم سڄڻو. مٿي ڏيکاريل بيت جي ماهيت کي جاچيو ته اسان تي واضح ٿي ويندو ته لطيف سائين هتي ڪنهن به طبقاتي تصور جي نمائندگي ڪرڻ جي بجاء قومي وحدت ۽ اتحاد کي اهميت ڏني آهي. جيئن اسان جو هڪڙو هن وقت ٽرينڊ ٿي ويو آهي ته جاگيردار فلاڻو سرمائيدار ۽ اسين غريب اهو اهو ڀٽائي ڪونه چيو آهي. هن رهبر اسان کي صلاح بلڪه هدايت ڏني ته پنهنجي ساڻيهه ۽ ساڻيهه واسين سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلو. سنڌ جي سورميء مارئيء کان پاڻ چوائين ٿا ته منهنجا مارو جهڙا به آهن. عمر کي مخاطب آهي ته اي عمر منهنجا مارو جهڙا به آهن، مسڪين آهن، پر منهنجا پنهنجا آهن ۽ مون انهن کي تسليم ڪيو آهي، مڃيو آهي. سائين هي اهو وقت آهي جڏهن ماروي عمر سومري جي جبري قيد ۾ آهي ۽ حاڪم وقت کيس هر طرح جون لالچون پيو ڏئي ته ڇڏ مارون جي پچار، جن وٽ پنهنجا انگ ڍڪڻ لاء ڪپڙو به پورو لباس ڪونهي اوڇڻ به ڪونهي نه کاڌ خوراڪ، منهنجي مڃ، مون سان نڪاح ڪر، توکي محل جي پٽ راڻي بڻائي رکندس ۽ ماروي جو جواب عمر جي ڪنن مان دونهان ٿو ڪڍي ڇڏي ته جهڙا به آهن منهنجا مارو ساري جهان کان ڀلا آهن منهنجي لاء، ڇو ته اتي منهنجي مون جيڏيون ملير ۾ هن وقت ٽولن جي صورت ۾ بنا ڪنهن کٽڪي جي برسات کان پوء خودرو ڏٿ پيون گڏ ڪن ۽ ميها پيون چونڊين. جھر جھنگ ۽ ولهارن ۾. سائين هتي موڪ لفظ جي معنيٰ آهي گهڻو، اڻ ميو. شايد دوستن کي معلوم هجي يا نه پر منهنجي ٿر ۾ برسات کان پوء پوکون ٿينديون آهن. ڇو ته ٻيو ڪو پاڻي دريائي پاڻي اسان وٽ آهي ئي ڪونه. ۽ سائين برساتن کان پوء پوکيل ٻنين کان سواء جھر جھنگ ۾ به جيڪو ڏٿ ٿيندو آهي تنهن ۾ ميها ٿيندا آهن جيڪي ننڍڙا هوندا آهن هڪڙي ننڍڙي چڀڙ جيترا ۽ انهن ۾ انهن کي اسان تينسيون چئون جيڪي چڀڙن جي سائيز جون ٿين اڃا ننڍا ئي هجن ٿا اهي چڀڙ ميها يا تينسيون ته انهن جي ٻج پچي ويندو آهي ۽ هونء به ٻج انهن جو پوء کائڻ جي ڪم هوندو ڪونه آهي ۽ اسان ٿريا اهو پڪل ٻج ڪڍي باقي تينسين جون کلون صاف ڪري رڌي کائيندا آهيون جن جو سواد وڏن تنهن کان تنهن يا ميها جيڪي آهن انهن کان وڌيڪ ڀلو هوندو آهي. ماروي عمر کي دليري سان به چوي ته اي عمر! تو مون کي هن ڀلاريء موسم ۾ قيد ڪري وڏو ڏوهه ۽ ظلم ڪيو آهي ۽ ياد رک ته منهنجي آهه تنهنجي ڪوٽ کي ضرور ڪيرائي پٽ ڪندي. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي، جيئي سنڌ.